شیخ صاحب، سوال تئی گوں میں۔ سوال اش انت کہ اے سوال چون باز پارٹ ءِ توکا، ہشت نو پارٹ ءِ توکا کوشش کنیں کہ تقسیم بکنیں یک یک تاکہ مئے قوم ءَ جو است سمجھا بیتیں۔ آ جو است مسنون دعایانی بارے۔ چونکہ آذان ءَ بعد یک دعائے وانگ بیتیں، تو سوال اش انت کہ آذان ءَ بعد دعا کہ وانا، اے دعا کوان ٹیم وانگ بیتیں آذان ءِ کٹگا چے اور اقامت ءَ وانگ بی نہ بیتیں، دومی ایشی معنی چے؟ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ حدیث ءِ تہا کہ چہ درستاں چہ پیسر چہ ابی سعید الخدری رضی اللہ عنہ روایت ءَ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول ثم صلوا علی، کہ وہدے کہ شما بانگوئے آواز اشکو کہ بانگ دیگا بو، شما آئی جواب ءَ ہما وڑا بدیے کہ آ بانگ دیگا انت۔ یعنی ہما وڑا کہ مؤذن گوشی اللہ اکبر، اللہ اکبر، من وقتی کہ بانگا اشکناں، منا ہم ہمائی وڑا جواب دیگی انگو۔ و امام مسلم حدیث ذکر کتا چہ عمر بن خطاب رضی اللہ عنہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ بانگ آداب ذکر کو کہ گوشداروک بانگ جواب چی وڑا بداں، تو حی علی الصلاۃ و حی علی الفلاح جاگہا گوشتی لا حول ولا قوة الا باللہ، یعنی مکمل بانگ جوابا ما ہما وڑا بدیاں کہ مؤذن دیگا ایں۔ اوش اللہ اکبر، اللہ اکبر، ما ہم بگشاں اللہ اکبر، اللہ اکبر۔ ہمے وڑا اوش اشہد ان لا الہ الا اللہ، ما ہم بگشاں اشہد ان لا الہ الا اللہ۔ اوش اشہد ان محمد رسول اللہ، ما ہم ہمے وڑا جواب بدیاں۔ وقتی کہ اوشی حی علی الصلاۃ یا حی علی الفلاح، اے جاگہ من بگشاں لا حول ولا قوة الا باللہ۔ ہمے وڑا پدا اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، ہمے وڑا مردم بانگ مکمل جوابا بداں۔ بانگا چہ بعد پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ثم صلوا علی، پدا منی سرا درود بوانے۔ درود ہمے درود ابراہیمی کہ ما شمائی نمازا وانے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اور اے درودا چہ بعد پدا دگہ دعائی ہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ہر کسے کہ اے دعایا وانی قیامت روچا منی سفارش آہیا نصیبا بی۔ آ دعا ہمشی کہ مردم بانگے جوابا داں، درودا وانی، پدا اے دعایا بوانی، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته۔ اے دعائیں کہ چہ بانگا چہ بعد وانگیاں۔ اے دعائے معنی و مقصود ہمشیں کہ اللہ ما تئی دربارا وتی دستاں چست کنیں، فریاد و زاری کنیں، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آخرتا قیامت ءِ روچا مارا اے سفارشتا نصیبا بکن، تاکہ آ مئے سفارشتا بکن تو مئے جنت ءِ برگ ءِ سبب ببی۔ یقیناً ہر انسان وتی ہما کتگیں عملانی مطابقا جنتا رو، چہ اندازہ کہ آئی عمل کتا۔ یعنی یک مردم یا نماز نونتا، عقیدہ توحید گون نبوتا، صرف پرے دعا وانگا آئیا سفارش نصیبا نبی۔ یعنی یک مردم توحید سرا مرتا، پنچ وقت نمازی بوتا، تو قیامتا آئی دین صحیح مطابق دنیا گا گوازینتا، تو انشاءاللہ آئیا قیامتا پیغمبر صلی اللہ علیہ وسلم سفارش مؤمنا نصیبا بی۔